ناظرين ميراشاهه ۾ جوابدارن کي بنهه منتقل ڪندڙ سي ٽي ڊي ٽيم تي دهشتگردن حملو ڪيو آهي، 4 دهشتگرد مارجي ويا جڏهن ته حراست هيٺ 3 جوابدار به گولين جو کاڄ بڻجي ويا آهن. بلڪل ناظرين اوهان کي اپڊيٽ ڪيون پيا ميران شاهه کان جوابدارن کي بنهه منتقل ڪندڙ اسڪواڊ تي دهشتگردن حملو ڪري ڏنو، دهشتگردن جي فائرنگ ۾ 3 گرفتار جوابدار موقعي تي ئي مارجي ويا. سي ٽي ڊي ترجمان جو چوڻ آهي ته جوابي ڪارروائي ۾ پابندي مڙهيل تنظيم جا 4 دهشتگرد به مارجي ويا. مقابلي دوران دهشتگردن جا ڪجهه ساٿي رات جي اونداهي جو فائدو وٺي فرار ٿي ويا. ميران شاهه مان خبر ڏيون پيا جوابدارن کي بنو منتقل ڪندڙ سي ٽي ڊي ٽيم تي دهشتگردن حملو ڪيو، 4 دهشتگرد مارجي ويا، حراست هيٺ 3 جوابدار به گولين جو کاڄ بڻجي ويا. خبر اوهان کي ڏيون پيا ميران شاهه کان جوابدارن کي ٻنو منتقل ڪندڙ اسڪواڊ تي دهشتگردن حملو ڪري ڏنو، 7 جوابدار مارجي ويا آهن. دهشتگردن جي فائرنگ ۾ گرفتار 3 جوابدار موقعي تي ئي مارجي ويا.